Fotoasî sunar. Herre. Şavaşa ya bre zobe ferata ji bo zobata bre xwe serat ya bre zobe ferata ji bo zobata bre xwe serat ya bre zobe ferata ji bo zobata bre xwe serat ya ferat sefatra bre xwe serhat û zobatê hemû mêvana bêjî serhat û ferhat bêjî ferhatê maçî. Şavaşa ya bînamîna ji bo servediya xwelê xwe evdî ya bînamîna sefatra xwelê xwe evdî servediyayê here beyramê me here here beyramê mala nazê çêke beyramê mala nazê. Ya mame zavê nizara bixwe de sergovendiyê Mame zavê nizar bixwe dire hemî mêvana Mame zavê nizar sexuta bayram deştelanî Ya mame zavê nizara sexuta sere govendê heta bile govendî. Şavaşa ya îni sefata Asiyê sefatra bayram bayıq kire dörî ya îni sefata Asiyê sefatra bayram bayıq ji bo xatirê bayramê mala nazê rêz û silav her bijînis Fotasî her ajanê qurbanê Qurra Hesen. Sana bağlı aşık beni sözün işte Olsun derdim çile Yam yükünü Ezdin işte Olsun olsun derdim çile Gam yükünü ezdin işte Olsun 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 Sun yamanda Tarça mısın? Mutlu musun? Mutlu musun? Sun yamanda Tarça mısın? Dervişi Her sakudra mame savaş Her mutlu musun savaş? Seyran gece Mehtabını Dinle aşkın hitabını Kardeşliğin kitabını Beyro Yazdın işte Mutlu musun? Kardeşliğin kitabını Bayram Yazdın işte Mutlu musun? Mutlu musun? Mutlu musun? Son yamanda Tatlı mısın? Mutlu musun? Mutlu musun? Savaş Son yamanda Savaş Tatlı mısın? Arama mezabı Savaş Şabaşa Ya mame zabayını sen bu xatire bayram bayık Ya mame zabayını sen Jbo xatire bayram bayık Jbo sere gıvani Hare hare dest خوشار کنه Ya mame zabayı haziye gaziye Jbo sere bire gıvani hem mebana Ya nizar jbo sere gıvani Ya nizar mame zabayı bu sere gıvani Ya mame zabayı nizar Jbo sere bire gıvani Ya haziye gazi bu sere bire gıvani Ya haziye gaziye bu xatire ekiba sere bire gıvani Her beşi mame zabayı Her beşi umut, her beşi bre zabe umut, her beşi. یا خاله زبه عبدی آقمان ابو خاطره بیگو زبه خاله زبه عبدی آقمان سه خاطره بیگو زبه خاله زبه عبدی آقمان سه خاطره همی میوانا هر بشی شاباشا یا زریت مالا عزیز قصابه سه خاطره زبه اینا زبه یا مالا عزیز قصابه شما خاطره بیگو زبه بیش زریت مالا عزیز قصاب هر بشی هره هره. Hara bayram, hara bayram. Şabaşa ya nizar dursuna bu xwe hemî metkê xwe ya nizar dursuna bu xadire hemî metên xwe Şabaşa ya qedrî boyacı bu xadire bî gozavê Ya qedrî boyacıya ji bo xadire govenda Yunus Dursun Umut Dursun Nizar Dursun bêjî qedrî boyacı her salî Şabaşa ya ma mezabê nizara bu xadire Hüsnü Kaya ya ma mezabê nizar bu xadire çeve Şükrü Sefer her salî her bijî nizar her bijî her Hele şabaşa. Ya بره من نوردین سخودرا سخودرا مالا گبو خیراتنا سخود احسان مالا گبو یا نوردین سخود احسان مالا گبو یا نوردین سخود احسان مالا گبو هر سخودرا بایرام داشتنانی هر تو باشارام بو بایرام حیاتا منی بایرام. تو باشارا من بو به تزم ولادم در شکستی مایی به دیار آخو آخم وی خود خامه حسرتان باریدم آش درد تز دل پریشانم تو باشارا من بو به تزم ولادم در شکستی مایی به دیار آخو آخم وی خود خامه حسرتان باریدم آش درد تز دل پریشانم هر bijî هر سواش هر ابو خاطر چاوه بایراما آهو بشی با پیر صافه یا این سب خاطر براجا خواینور یا این سب خاطر براجا خواینور کدوری یا قدری بویاجیا بو خاطر بیگوزاوی یا قدری بویاجیا سب خاطر محیادین درسون جبا زارگی خدایکو امود هر سابی هر بزی جبا خاطر آینور درسون که نداری شاباشا یا نزارا بو سربندیا با بخوا یا نزار درسون بو سربندیا با بخوا حاجی سعید شاباشا یا شکری سبنه جبو سربندیا سعید درسون یا شکری سبنه بخاطر با پیر زابه با سربندیا سعید درسون هر سابی شکری سبن. بریم بریم دارم سوانم هر شب رش دلم دابو اش دبشم وکی دیبش کی من دبینه دبش بویا دورش آبش درد تس دل پریشانه بریم بریم دارم سوانم هر شب رش دلم دابو اش دبشم وکی دیبش کی من دبینه دبش بویا دورش آبش درد تس. دینم از درد تلبینم شبر تواس هرودینم ابینا تواس کشم بر تواس تلبرینم هلیا هلیا هلیا. Huzur sana ira Hiliya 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 Derde dila Hiliya Jina mala Hiliya Sabratla Hiliya Her bişi Hiliya Her bişi Ya savaş ma mezabe bu delala dile xwe. Ma mezabe savaş bu delala dile xwe. Here savaş. Savaşa ya insan safatra çabe bikozobi ya desora şbo خاطر دلال دل خوا ایستکا بریبا هر ساوی هر ایستکا بریبا هر همیشی آها آها بشه زابه با پیر زابه بشه بابا سعید. شدگه پورا رشی مجرا کرباوشی مجرا کرباوشی شدگه پورا رشی مجرا کرباوشی مجرا کرباوشی سنگادا وی بحشته بریمان براگشی بریمان براگشی سنگادا وی بحشته بریمان براگشی بریمان براگشی هر آزاده به. ای بریمان وی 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 چاوشان بوتا بدرم بیمان ای بریمان وی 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 چاوشان بوتا بدرم بیمان. هر بشی شاباشا یا بدین ابو سرمد یا با بخوا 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 یا بدین بخاطر همه میبان خوا شاباشا یا بدین ابو خالق و سرات آبدین بخالق و سرات باب زابه بخالق و سرات باب زابه سپادر خالق و عبدالرحمن باب زابه سپادر همی خالق و باب زابه سپادر همی خالق و هر صابی باب زابه هر بشاودی شاباشا یا حمزه بربر ابو خاطر عابدی باب زابه یا حمزه بربر شبو باب زابه عابدی کیف و شهر صابی بشی با پیر زابه. بله، شاباشا. سعید. یا خازی توسن از سقط را چاوید قاسم خوزایی دلالا دلوی یا قاضی حزنی از سقط قاسم خوزایی دلالا دل قاسم را یا قاضی حزنی از سقط قاسم خوزایی دلالا دلوی وای هر بشی. یا زابه ابو سرمد یا با پیر خوا سعید یا سرهاد با پیر خوا سعید گفردوی یا قدری بویاچی ابو خاطر بابو سعید گفردوی هر بشی قدری بویاچی هر بله آقا شاباشا یا ما مزابه نزار سقط را نحی گوبندایی یا نزار سقط چاوه نحی گوبندایی هر بشی ما مزابه نزار. شاباشا یا حسی قاضی ابو خاطر چاوه قاسم قوزایی قاسم قوزایی یا بیرم دشتنانی به خاطر بابا حسن یا بیرم دشتنانی به خاطر بابا حسن خلیل و جماعتوی سب خاطر با پیر زابه شبو بابا سعید شبو سلمت یا با پیر زابه بشی بیرم دشتنانی بشی بیرم بریمان دشتنانی. گردن زن جه عقل من آچدن جه عقل من آچدن بریمان گردن زن جه عقل من آچدن جه عقل من آچدن وانچام تاری رشن شبرته بو بس بنابن شبرته بو بس بنابن وانچام تاری رشن شبرته بو بس بنابن شبرته بو بس بنابن. Nizar bo te bimirim bê îman. Her Bêrîvan Xelîl Xozayî Çêga. Belê şabaşa ya Xelîl Xozayî ya Xelîlê Xolo Hecî Temelê Vatî û ser qadra hunermend Reşîd Silopî Hozan Azad Piyanî cane ser ekîpa muzîkê Her re xwe re gulek dît. û ser qadra bî ku zabê kîre dûrî bêjî Xelîlê Xolo Hecî Temelê Vatî her sawî. Here Nizar here momê zavê wey çavê min ê. Şabaşa ya momê zavê ser qadra Hemzeyê Berber û Delala Dilê Nûrcanê ya Abidîn momê zavê ji bo Hemzeyê Berber ji bo aşk û evîna dilê wî Nûrcanê her sawî here Nîhat Egîdoro here Suzî Suzuki. Min ji xwe re gulek dît bû gelekê spehî bû. Min ji xwe re gulek dît bû gelekê spehî bû. Ser milê vê yarê 24 kezî bû. Ser milê vê yarê 24 kezî bû. Ca Xelîl ca Xelîl. Hanî hatem hanî hat Egîdoglu. Wey sêzdar. Were yarê were dil bo te dinale. Were yarê were dil bo te dinale. Destê xwe bide destê rabin her nemalê. Destê xwe bide destê rabin her nemalê. Min ji xwe re gulek dît bû gelekê spehî bû. Min ji xwe re gulek dît bû gelekê spehî bû. Ser milê vê yarê 24 kezî bû. Ser milê vê yarê 24 kezî bû. Abaylan. Belê şabaşa ya Welî Aqman e. Ji bo xatirê mêvanê Qizilsu ya Welî Aqman e. Nabînim ez nabînim bêjê ya xwe nabînim ji me re ji xwe evînê ez bûme harotînim ji me re ji xwe evînê ez bûme harotînê ya. Here Bayramê Deştelanî. Her bijî her bijî. Here sekodra bo bezave تلیا مکله ایشتلا بشید. Here استقا bo bezave. ها خلیل ها خلیل یا خلیل عجی تمره بخاطر سر گونده حتی بنه گوندی. یا خلیل عجی تمره سکودرا با bezave. Here bu خاطر با bezave ای ماشالله. تلیام بکلا باباش برینا تزیه. تلیام بکلا باباش برینا تزیه. در ما که بینه باباش ممکه زریه. در ما که بینم عابد و ممکه زریه. سخود را بابا زاوه ایستگاه تلیام بکلا یا بابا زاوه سخود را همه میوانا. شاباشا یا برزابه یا فرهاد بزابات برخوا سراد یا بابا زاوه یا برزابه فرهاد بزابات برخوا سراد یا احسان آتیلا سفاد را بگذابه عشیرا باچا احسان آتیلا بخاطر چابه حسن باچی احسان آتیلا بخاطر حسن باچی حسن باچی حسن باچی حسن باچی بمشه بمشه اینو شار زدن. یا بابا زاوه سخود را احمد و بایرام. Ya باب زاوه سخوت احمد و بایرام. یا باب زاوه سخوت حسین باتی سخوت خلیل حجی تمر. و سخوت خالق گوه دایره. یا باب زاوه سخوت احسان باتیش گوه احسان را. یا باب زاوه سخوت بله شاباشا. یا برم علی سپاد را احسان باتی. یا علی سپاد را احسان باتی. یا دوغان قوزای بخاطر بیگوزابه. دوغان قوزای بخاطر بیگوزابه. یا دوغان حجی تمر بخاطر بیگوزابه. جبا حسین باتی. جبا حسن آتیلا. جبا حسین باتی. هر مال هر قزل سوسوس دار هر. سر گومنده هدی گوش کرم بخور احمد. یا سوزدارم جبا بایرام و دلیز باتی. یا سوزدار و دیر بردیز و بایرام باتی. یا دلیز باتی هم بخاطر بیگوزابه. یا دلیز باتی بخاطر بیگوزابه. هر صابی. یا یلماز قوزای 100 میلیون بود دلالا دل خواه. یا یلماز قوزای 100 میلیون سر خود را دلالا دل خواه. بچی یلماز. بله یا سزاره سر خود را بایرام دشتلانی و دلیز باتی. یا سزاره بخاطر بایرام دشتلانی و دلیز باتی. سر خود را بیگوزابه. یا سزار کل سر خود را چابه. آیلا درسنlar را هر سزدار مرا. هر حسین باتی. حسین باتی هر سری. یا برم احمد خایاش بخاطر بیگوزابه. یا احمد خایاش بخاطر بیگوزابه. او سر برم حسین باتی بگیرم. حسین باتی بگیرم. تلیام بقلا بابا برینا خجره. تلیام بقلا بابا برینا خجره. درمان تلیه بابا دید نازریه. درمان تلیه ای بابا دید نازریه. هر بابا زابه آبدی ده قدری بویاچی بشاینا بویاچی ها هر بفانه زیره. ها سزدارم ها سزدار. شاباشا. یا نزارش بخاطر فرهاد ساخچی. یا با مزابه نزار بخاطر فرهاد ساخچی. و سب خاطر بینیامین و مالبان سامی. یا نزارش بخاطر قدری بویاچی. یا قدری بویاچی بخاطر آینا زابه. یا قدری بویاچی بخاطر بیگو زابه آینا زابه. یا قدری بویاچی بخاطر امود بر زابه. شابتا هاتم بالا بابتا سب خاطی را دیداتا هاتم بالا بابتا شما خاطی را دیداتا خاتونه خاتونه لب خاتونه خاتونه چاب زیتونه یار عبدال تما حتی روشا مرنه حسی عبدال تما حتی روشا مرنه. شابا شاب. یا سید خانم بخاطر بیگوزا به هم میوانا. یا حسی غازی سب خاطر بیگوزابه شبک بره خواه سید خان. یا سید خانم مصابات جامع خواه سرهاد پیش سید خان حسنی. شابا شاب. یا کرم یامانش بخاطر ما می‌خواه سرهاد و زابات یاوی. هر بشه کرم یامان دیناتی بخالو دیناتی. یا کرم یامانه شما زابات یا خالق و سرهاد هر بشی کرم یامان هر بشی. عرش ها سلا عیلا دلولو دلا عرش ها سلا اسکو دلوما لیلو عرش ها سلا عیلا دلولو دلا عرش ها سلا اسکو دلوما لیلو. شاباشا. یا نزار است قدر مختار قزل سو. یا نزار درسن است قدر مختار قزل سو جماعت. هر بشی ما مزابه نزار هر بشی. دلا عیلا دلولو دلا مجرا سره دل اسکو دلوما لیلو عرش. Zila weylo dilo. Bêjin Seyd Xan. Hey benim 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 lo. Hey benim benim ben zalim lo. Hey benim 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 lo. Hey benim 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 abdalım lo. Hey benim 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 lo. Hey benim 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 Serhat Bacı. Zabe. Bêjin Zabe delala dile Zabe. Keşke dine cahilim benim lo. Ramazan genahilim zalim lo. Keşke dine cahilim benim lo. Ramazan anahilim abdalım lo. Hey benim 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 lo. Hey benim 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 zalim lo. Hey benim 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 lo. Hey benim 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 abdalım lo. Ser خاطر چاپه نزار درسن و آیلا درسن عشیر بازیا کرده هر صابی یا نزار ما بزابه شما خاطر هر دو چابه این صفات آسیه. شما حکیما میزیگه چابه هنرمند رشید سلو بیگانی جان از سر حسان آزاد کرده داری. هر صابه عشیر بازیا رد و سلام. بشی امود امود درسن. یا ما مزابه نزار با شکری سبن با حمزه ساخچی و سبقات آیلا بیاجیا از سامی قدری. شاباشا یا حاجی آقان از بخاطره هیزی قیان و مارماتای هر زاوی هر زی هر قدری بیاجی هر قدری. شاباشا یا حزیه گازیه سفر دوغان دوغان حجی تمر و سربندیوی یا حزیه گازیه و سربندی دوغان قوزایی حزیه بخاطر دوغان قوزایی شما زارگه بابا حجی تمر و عشیره بادشاه همه بیبانو هر سامی. حروم 6. Elin kızı naziktir, el kızı naziktir. Amanın küsmeye gelmez, haydi küsmeye gelmez. Eller oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri diyesinler. Amanın oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri diyesinler. Erik dalı gevrektir, erik dalı gevrektir. Amanın eğmeye gelmez, haydi eğmeye gelmez. Elin kızı naziktir, el kızı naziktir. Amanın değmeye gelmez, haydi değmeye gelmez. Eller oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri diyesinler. Amanın oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri diyesinler. Tatlıdır ama serttir, Ankara'mız başkenttir. Tatlıdır ama serttir, Ankara'mız başkenttir. Aslını inkar edip söylemeyen namerttir. Aslını inkar edip söylemeyen namerttir. Öyle diyor, böyle diyor, derdin nedir söylemiyor. Zambara mı, zımbara mı, sen de mi oldun Ankaralı? Öyle diyor, böyle diyor, derdin nedir söylemiyor. Zambara mı, zımbara mı, sen de mi